السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم أستاذ كريم إيكونوميست في الفيديو الجديد. الفيديو ديال l'introduction en sciences économiques ولا l'introduction à l'économie ديال semestre 1 l'explication خاصة بالباشلور بكالوريوس économie et gestion بجميع les filières ديالو bachelor S1 et aussi pour la licence fondamentale S1 économie gestion et pour tous les étudiants les l'économie générale ou l'introduction à l'économie soit les établissements publics ou les établissements privés. Donc la science d'aujourd'hui c'est la partie numéro 22 جزء رقم 22 اللي غادي يكون l'épisode رقم 5 ديال les opérations économiques. On va essayer de continuer l'explication des opérations économiques. Donc اليوم ان شاء الله نحاول انني نسالي لكم les opérations sur le bien service. درنا la production, la consommation, درنا aussi l'investissement et la formation brute de capital fixe. اليوم نحاول ندير لكم دوك الجوج اللي بقاو في les opérations sur le bien service اللي هما la variation de stock et les échanges avec le reste du monde, c'est-à-dire les exportations et les importations. Donc نشوفوا quatrième opération sur le bien service اللي هو la variation de stock. Variation de stock. دونك فارياسيون دو ستوك كترمز ليها ولا بحال هكا بحال درتي في اس ولا درتو هاد دلتا اس. دونك سي كوا لا فارياسيون دو ستوك؟ دونك اول حاجه نشوفوا لي ستوك شنو هما لي ستوك. دونك لي ستوك كوريسبوند او بيان اوتر كو لو كابيتال فيكس، يعني سو سون دي بيان من غير لي كابيتال فيكس. لي كابيتال فيكس كيما شفنا البوزو اللي فات كنا الكابيتال فيكس هو اون ماشين ولا ايكيبمون ولا فيكيل، هادو كتعتبروا كابيتال فيكس. اي حاجه كتبقى عندنا مده اكثر من عام بغينا نخدموا بها في لو بروسيس دو برودكسيون والالات والعربات داكشي، هذا كيتسمى كابيتال فيكس. لو ستوك اي حاجه اخرى اللي كتستوكا، يعني كتبقى عندنا في لونتربريز ما كنستهلكوهاش في الحال، كنستوكيوها كنخزنوها. يعني لي ستوك، التعريف ديال لي ستوك correspondent او بيان، يعني شي حاجه اللي ملموسه. ستوك غير شي حاجه اللي ملموسه ماشي سيرفيس autre que le capital fixe. X possédé et stocké par les unités productrices, يعني هادوك لي زاجون اللي كينتجو productrices résidentes à une période donnée. Donc les stocks كما شفنا هما ce sont des biens، يعني ان les services ne peuvent pas faire l'objet d'un stock. les services راه ما كيتستوكاوش، اللي كتستوكا هما لي بيان، شي حاجه اللي هي فيزيك. les stocks هما ce sont des biens autre que le capital fixe، يعني لي ماشين داكشي ما كيتستوكاش، ce n'est pas de stock. هذاك لا formation brute de capital fixe. les stocks هما correspond aux biens autre que le capital fixe اللي كتملكهم les unités économiques ou les unités productrices, les entreprises ou les administrations publiques، وكيستوكيهم في واحد المده محدده. يعني مثلا انا شركه كنشري المواد الاوليه اللي كنخدم بهم كنستوكيهم، وقت ما احتاجيت شي حاجه كنهزها. دونك هذه كتسمى ستوك. وحاجه مهمه كما قلت لكم بان les services ne font pas l'objet les services ما كيتستوكاوش. دونك aussi par convention les ménages, c'est-à-dire الناس اللي كيديروا les consommations finales ne détient pas de stock. les ménages ما كيكونش عندهم le stock. donc نكتبوها هنا باش تعقلوا ليها. par convention les ménages, les consommateurs finaux ne détient pas
دو ستوك. يقول لي شي واحد لا راه حنا لي ميناج كنشريو الماكله وكنخبيوها ولا كنستوكوها. نو، هذيك حنا كنهضروا على لي زينيتي بروديكتريس اللي كينتجو. دونك لي ميناج ne détiennent pas de stock. ما كيستوكيش. دو ميم les services ne font pas l'objet des stocks. Donc les ménages ما كيدوش ستوك. aussi les services ما كيتستوكاوش. d'accord. donc c'est quoi la variation de stock؟ كيفاش كتحسب la variation de stock؟ كنشدو stock le stock de la fin de l'année من خط العام ولا la fin de période. لي ستوك كنقصو منه ستوك دو دي بي دو لاني. هكا كيتحسب ولا دي بي بيريود، بحال قلنا بيريود بحال قلنا اني. داكوغ. المهم هذه الطريقه باش كنحسبوا لو ستوك. يعني ستوك ديال لفان د العام ناقص ستوك ديال بدايه العام. يعني مثلا قال لك لو 1 كان عندنا مثلا 10000 باغ اكزومبل 10000 درهم ديال ماتيغ بروميير. جينا في لو 31/12 عندنا 25 ألف مثلا 2500 درهم ديال ماتيغ بروميير. دونك هذا كتعتبر ستوك انيسيال لبداية العام، وهذا كتعتبر ستوك فينال. دونك بغيت نحسب لا فارياسيون دو ستوك، نشدو ستوك فينال يعني 2500 ناقص ستوك انيسيال 1000 يعني 1500. دابا في الكالكيل ديال لي ديفيرون زاغريغا دو لا كونطابيليتي ناسيونال راه كناخدو هاد 1500. دابا نشوفو اخر اوبيراسيون سور لو بيان سيرفيس 5 اللي هما les échanges avec le reste du monde. Les échanges avec le reste du monde. Les échanges avec l'extérieur ou là le reste du monde هو l'extérieur. Avec l'extérieur. Donc كاينين les exportations et les importations. Donc maintenant je dis les opérations. عندنا les exportations كنرمزو ليهم x au niveau de la comptabilité. Donc les exportations شنو هو؟ ils comprennent tous les biens et services sortant définitivement de territoire économique du pays. يعني أن les exportations بالعربية الصادرات هما اش؟ هما هادوك لي بيان اي سيرفيس اللي كيخرجوا بصفة نهائية من لو تيريتوار ايكونوميك دو بي. الصادرات يعني مثلا واحد السلعة واحد البرودوي تنتج في المغرب تنصدروه، يعني ان هذا البرودوي كيتباع للخارج، يعني كيخرج من لو تيريتوار ايكونوميك ديال البلاد. يعني هنا لي زيشونج افيك ليكستيريور راه كيكونوا بين لي زاجون ريزيدون و لي زاجون نون ريزيدون، يعني لو ريست دو موند. دونك ليكسبورتاسيون هذيك السلعه اللي كتخرج ديفينيتيفمون من البلاد. دونك هاد لي زيكسبورتاسيون سون ايفوليي اون فري اون بيرد. تنقولوا حنا فري اون بيرد، يعني كيتحسبوا بالفري اون بيرد، سيتادير او بري دو مارشانديز ديال داك لومبراكمون ديالهم. داكوغ. المهم هادشي ما كديطايوش نتوما فيه. شوفوا دوزيام سميتو هي لي زامبورطاسيون، لي اوبيراسيون افيك لو ريست دو موند هما لي زامبورطاسيون كنرمزو لهم ام. امبورطاسيون سي كوا لي زامبورطاسيون؟ هما العكس. Les importations, elles comprennent tous les biens et services entrant, les qui
ou la rentrant définitivement sur le territoire économique d'un pays. Donc, ils comprennent tous les biens et services rentrant définitivement. يعني كيدخل ماشي شي حاجه كتدخل وكتعاود تخرج نقول له امبورطاسيون، نو كتدخل بصفه نهائيه définitivement sur le territoire économique de pays. يعني كتدخل بصفه نهائيه للتريتوار ايكونوميك ديال البلاد. اي سلعه ولا اي سيرفيس كتدخل بصفه نهائيه للتريتوار ايكونوميك ديال البلاد تتسمى امبورطاسيون ام. والامبورطاسيون راه كتيفاليا بلا كاف، كو اسيرونس فري. لا كاف كو اسيرونس فري، يعني لي كو لاسيرونس الفري هو الترونسبور، هكا كتحسب ليها. دونك دابا نعطيكم الفورميل des opérations sur les biens et services. Voilà, ça les opérations sur les biens et services. Donc, selon la comptabilité nationale marocaine, la forme, la relation. La production, les importations, qui c'est la consommation intermédiaire, la consommation finale. Moi, la consommation intermédiaire ou la consommation qui met la consommation. C'est la formation brute de capital fixe, la variation de stock, les exportations. Donc, il y a des ressources, ressources, de كلهم كيتسموا emploi. Donc, production ou ressources nationales, M ressources extérieures. هادو consommation زائد formation brute زائد variation qui تسمى emploi intérieur، هذا كيتسمى emploi extérieur. Donc ressources qui s'appelle emploi. Donc هذه هي la formule. Donc production ressources nationales، la ressource intérieure، هذا ressource intérieure، هذا ressource extérieure. هادو كلهم كيتسموا emploi intérieur، هذا emploi extérieur. Donc هادشي راه باقي غنشرحوه ما نهضروا على la mesure de l'activité économique. J'espère انكم استفدتوا من هاد l'explication. Au revoir.